دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ بندات ءَ مئے پرمہریں سلاماں قبول کن ئے۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ مروچی ما گپ کناں سوشل میڈیا ءِ سرا۔ انچو کہ ما گندگا ایں کہ نوکتریں ہالانی تہا سوشل میڈیا یا واٹس اپ گروپ ءَ یا کہ فیس بک ءَ مدام سنگت یا مردم ہمے بحث کنگا ایں، گپ کنگا ایں کہ واٹس اپ ءَ وتی پرائیویسی بزاں وتی پالیسی نوکیں داتہ کہ ایش پہ ہما یوزرانی واسطہ، ہما مردم کہ کار بندگا ایں، آیانی ہما پرائیویسی ءَ شنگ ءُ تالان کن یا کہ ایندگہ جاگہانی دسترسی بیتیں۔ ہمے ہاترا یک ترسے، یک ڈسکشنے، یک بازیں گپاں اے بابت ءَ بوہگا آں۔ تو مروچی ما گپ کناں ہمے سرحال ءِ سرا کہ آیا ہمے ایپ کہ ما کارش بندگا آں کہ وائبر بی یا کہ واٹس اپ بی یا کہ سگنل ایں یا کہ ٹیلی گرام ایں، ایشانی وت مہ وتا سیادی چی ایں؟ اور ہمے موبائلاں کہ ما کار بندگا آں، اے مئے چنچو حد تک سیکریسی ءَ داشت کرت کناں؟ آیا یک ایپے دومی ایپ ءِ تہا شت کرت ءُ مئے پتینکاں پٹت کرت کن؟ ہمے بابت ءَ مارا سرپدی داں۔ مئے مروچی تران مراگش ءِ مہمان ءَ ما آورتگ مئے دیدگیں سنگت واجہ چراگ بلوچ، کہ چراگ بلوچ ءِ پیڈ اور فیلڈ ہمے I T ایں، I T ءِ تہ ماسٹر کرتہ اور دومی پدا بلوچانی تہا I T ءِ پڑا کار کنوکانی تہا منی چماں درستاں چہ اولی مردماں کہ ایشاں گیشتر کار کرتہ اور کجام جاگہاں ایشاں وتی کنٹریبیوشن داتہ۔ انچوش کہ ما گنداں کہ بلوچ ٹیک، وش گپ، بلوچی اسٹیکر، بلوچ میڈیا، نہادی، سازجاہ اور مرچاں میتگ یک گیمے کہ جوڑ بوگا ایں، ریڈیو زرگوات ایں اور مئے گدان ایں کہ چراگ بلوچ اور عمران بلوچ ہمے ٹیم کہ استاں مئے ورنایاں ایشاں جوڑ کرتہ، ایشاں مرچی ما ہمے ایپانی بارے اور ہمے چیزانی بابت ءَ سرپدی زوراں۔ منتوار چراگ بلوچ کہ تو آہتے مرچی تو مئے دیوان ءَ ما چاروک ءُ گوشداروکاں الم ءَ تو چیزے سرپدی دئے۔ بلے ما گوشاں کہ بازیں چیز آں، سوشل میڈیا ءِ ہمے سیکریسی کہ مردم چون کار بہ بندی، یک ایپے دو مردم ءَ را چنچو حد تک سیف داشت کرت کن۔ ایشاں من ترا یک یک ءَ جست کناں، بلے بندات ءَ تو ہمے واٹس اپ ءِ پالیسی چی آں کہ ایشی تہا یک ترسے پیدا بوتہ مخلوقات ءِ تہا؟ منتوار شمس الدین، تو استیں مارا پروگرام ءَ لوٹائینتہ۔ ما ایکرے بلائیں I T مطلب چی یے نہ آں، بس یک سکونکے آں، ہمشی نوک سکگا آں۔ باقی واٹس اپ ءَ اگاں ما چی ءَ چاریں، واٹس اپ یعنی سک سوشل میڈیا ءِ درستاں بڈا ایں کہ واٹس اپ استیں مئے ڈیٹا ءَ زورگا ایں۔ واٹس اپ استیں مئے ڈیٹا ءَ بارے چے کن، ءُ اگاں بچارے پاکستان ءِ میڈیا، انڈین میڈیا یا انٹرنیشنلی ہرچ نیوز وغیرہ پیدا کن۔ مطلب اے نوکیں گپے نہ ایں، اگاں ما بچاریں اے چیزا کہ واٹس اپ استیں فیس بک ءِ کمپنی ایں، مطلب واٹس اپ کہ 2009 ءَ بنتگا، ایشی ءِ فاؤنڈر استیں برین ایکشن اور جین کوم نامیں نی دو بچک اتاں۔ گڑا ایشاں واٹس اپ استیں فیس بک ءِ کرا تقریباً 2014 ءَ بہا کت۔ منی خیال ءَ 19 ملین ءَ چکرا۔ گڑا فیس بک ءَ کہ واٹس اپ زو ایشانی بیچ ءَ منی خیال ءَ ایگریمنٹ بوتگا کہ فیس بک ءَ گو کہ ما پرائیویسی ءَ ایڈز ءِ واسطہ یوز نہ کنیں، مطلب مردمانی پرائیویسی باں، ایشاں ما ایڈورٹائز ءِ واسطہ یوز نہ کنیں، بزنس ءِ واسطہ۔ گڑا فیس بک ءَ پدا وتی پرائیویسی چیز اپڈیٹ کتا، منی خیال ءَ 2016 ءَ واٹس اپ ءِ توکا گوشتے، واٹس اپ ءِ بسمچ کہ یوز I P address او اے چیز استیں، فیس بک ءَ زرتاں، 2016 ءَ ما استے ایڈورٹائز ءِ واسطہ یوز کئینے۔ باقی آ ٹائم ءَ پرائیویسی پالیسی اپڈیٹ بوتگاں، پشتا مردم ءَ نزانتگاں چیز۔ نو پرائیویسی پالیسی مرچا اگہ یک ایپ چیزے یوز کن، کس پرائیویسی پالیسی نہ وانی۔ بسمجھ کہ ما یک ایپ یوز کناں، نو منی دیما کہ ایشی پرائیویسی پالیسی ٹرم کنڈیشن چیاں، ما وہ نہ چاری، نو ما ڈائریکٹ انسٹال کنی، گڑا آ بزاں پشتا بوتگاں۔ انچو کہ برین ایکشن نامے نے ہمے کہ سی ای او بوتا واٹس ایپ ءِ، گڑا ایشی ءَ منی خیالاں وتا ریزائن کو 2016 ءَ کہ فیس بک ءَ چہ، کہ فیس بک استیں واٹس ایپ ءِ ڈیٹا ءَ زورگ ءَ ایڈورٹائز ءِ واسطہ۔ نوں گپ کیت ایں 2020، مطلب 21 ءِ، تقریباً جنوری 4 ءَ منی خیال ءَ ایشانی اپڈیٹ بوتگ پرائیویسی پالیسی ءِ، اور یوزرانی دیما آتک ہمے چیز کہ استیں ما شمئے اے ڈیٹا ءَ زوریں، شما ایکا تاریخ ءَ تک ہمے چیز ٹرم کنڈیشن ایکسپٹ نہ کنے، گڑا استیں شما واٹس ایپ یوز کت نہ کنے یا واٹس ایپ ءَ ڈیلیٹ بکنے۔ نوں اے منی خیال ءَ بلائیں گپے نہ ایں۔ انی ما بچاریں ما فیس بک یوز کنگا ایں یا کہ ما ٹیلی گرام یوز کنگا ایں، آ ساری ءَ چہ استیں مئے ہمے پرمیشن ءَ زورگا آں، ما و سہی نہ ایں، ما بس واٹس ایپ ءَ کہ مئے دیما اتکا گڑا ما ایشی ءَ را استیں بلائیں چیز سمجھتا کہ میڈیا استیں مئے اے چیزاں زورگا ایں، او اے استیں مئے ڈیٹا ءَ چیزاں زوری۔ باقی ڈیٹا ءِ ما گپ جنی، نوں ایشی ءِ توکا اے چیز نہ لکھتا کہ تئی ڈیٹا ہمے چیٹاں یا تئی فوٹواں، اے چیزاں تئی نہ زوری، ترا آئی ءَ گوں اے چیزاں کار نہ ایں، وہ آلریڈی ایکسس آں۔ آ تئی بہ سمجھ کہ آئی پی ایڈریس ءَ ٹریس کنت، کجام موبائل ءَ یوز کنگ ءَ، اور تئی راؤٹر ءِ توکا چکا مردم استیں، تئی چوش تئی لوگ ءِ توکا چکا مردم کجام کجام ویب سائٹ ءَ ایکسس کنگ ءَ، اے ڈیٹا ءَ بلکہ زوری، اور دومی تئی اباؤٹ سیکشن ءَ واٹس ایپ ءِ توکا ایشی ءَ زوری، اور باقی ٹرانزیکشن وغیرہ منی خیال ءَ انڈیا ءِ توکا واٹس ایپ ءِ ذریعہ چہ استے پیمنٹ سسٹم بی، گڑا ٹرانزیکشن نام داتگ ءَ، ٹرانزیکشن ہما کہ بزنسانی گوما چی بی۔ نوں واٹس ایپ ءِ توکا ہم بچارے دو ایپ آں، واٹس ایپ یکے واٹس ایپ پرسنل ایں، یکے واٹس ایپ بزنس ایں۔ نوں اے پرائیویسی پالیسی ہمے وجہ اپڈیٹ کنگا ایں کہ واٹس ایپ بزنس ءَ چی حساب ءَ مارکیٹ ءَ دیما ببا۔ نوں مطلب اے کہ ہمکا مطلب آئی ءَ را انفارمیشن ملی، ہمکا ڈیٹا ملی، آ ہمکا مردم ءِ سائیکی ءَ زانت کن و ہما پروڈکٹ ءَ ہما چیز ءَ ایگزیکٹ مردمانی دیما کاری۔ نوں بزاں بزنس ءِ واسطہ اے چیز ءَ کنگا ایں۔ نوں مئے بلوچانی توکا استیں سک باز سوشل میڈیا ءَ من گندگا ایں، نیوز ءَ گندگا ایں، آرٹیکل ءَ گندگا ایں، مردم بلکہ ہمے سمجھگا ایں کہ منی فوٹواں، منی چیاں، آ چیزاں ایکسس نہ کن، آئی ءَ اشی ءَ کار نہ ایں۔ آ کالی تئی ڈیوائس ءَ چاری، ترا چاری، تو مردینے، جنینے، تئی سال چکریں، ہمے چیز ءَ ایگزیکٹ کن، چہ گوشنت ایکسس کن، گڑا ہمیشی ءِ ذریعہ ءَ ہستیں وتی پروڈکٹ ءَ دیما کاری۔ تو مطلب گوشگ ءَ کہ آ وتی ہما بزنس ءِ کنگ، دیما برگ ءِ واسطہ، ہما چیز ءِ بہا کنگ ءِ واسطہ ہما رائٹ پرسن ءَ را، اصلیں مردم ءَ سر کنگ لوٹی، پمیشکا آ آئی سائیکی، آئی بزنس و آئی اے چیزاں زانگ لوٹی۔ ہمارا دگہ یک جست، دگہ یک چیز ایشی کہ دگہ ایپاں کہ انوں فیس بک ءَ چہ علاوہ تو بازیں موبائل تہ تئی گیم ءَ ایپ ءَ تو اشاں اے تو ڈاؤنلوڈ کنے، آیانی تہا بھی اے پرمیشن ہستیں کہ تو ہر چیزے کنے ترے پرمیشن لوٹی، گڑا اودا تئی سیکریسی و ایشانی تہ فرق چی ایں؟ بوت کن، انچیں ایپ ہستاں، آ و بلکیں واٹس ایپ ءَ چہ زیادہ تئی ہمے چیزاں زورگا انفارمیشن چیزاں، آ و زیادہ تر چیک کنگا، نوں آئی ءَ بلکیں تو پرائیویسی پالیسی ءَ نہ وانگا ئے، آ ایپ و ہستاں۔ نوں واٹس ایپ یک مشہوریں ایپے، واٹس ایپ ءِ منی خیال ءَ سک باز یوزرز آں، ہمے وجہ ءَ واٹس ایپ زیادہ میڈیا ءَ اتکا کہ استیں اے چیزا، اے چیزا ایکسس کن۔ اے چیزا اگاں ما بچاریں، ما وت بزاں واٹس ایپ بھی یوز کنگا اوں، ما فیس بک بھی یوز کنگا اوں، ما انسٹاگرام بھی یوز کنگا اوں، بلے استیں ما رویں فیس بک ءِ توکا اسٹیٹس ءَ دئیں کہ واٹس ایپ سیکیور نہ ایں، ما استیں وتی واٹس ایپ ءَ ڈیلیٹ کنگا اوں کہ واٹس ایپ سیکیور نہ ایں۔ پدا واٹس ایپ ءَ گوشی ما ہمے ڈیٹا ءَ فیس بک ءَ دیگا اوں، تو فیس بک ءِ توکا روگا اسٹیٹس ءَ دیگا ئے کہ ما واٹس ایپ ءَ ڈیلیٹ کناں، گڑا فیس بک ءِ جند کہ سیکیور نہ ایں۔ مطلب ہمے کہ ڈیٹا چیزا و فیس بک ءَ روگ ءَ ایں، پرچا کہ اگاں مارکیٹنگ ءِ حساب بچاریں، اے کہ مارکیٹ ءِ جند ءَ فیس بک ءِ ایڈورٹائز ءِ رینیو، فیس بک ءِ ہرچی انکم کیت ایں، آ ایڈورٹائزمنٹ ءَ چہ کیت۔ نوں واٹس ایپ پدا منی خیال ءَ واٹس ایپ بر چکا یوزرز آں، بر چکا ملین ءِ حساب ءَ، من نزاں ایگزیکٹ چیا۔ نوں واٹس ایپ ءَ دیریں ہما کہ فیس بک ءَ زرتا بوتا، ایشی سرا ایکا ارننگ نہ کنگا بوتا، مطلب فیس بک۔ نوں فیس بک ہمے اسٹیپ چست کتا کہ من واٹس ایپ ءَ چہ استے بزنس اسٹارٹ کنی، گڑا ہمے وجہ ءَ ما ہمے ڈیٹا ءَ زوری فیس بک ءِ توکا یوز کنی۔ اے ڈیٹا کہ فیس بک ءِ توکا یوز باں، گڑا واٹس ایپ ءِ ہمیکا یوزر ہستاں، ایشاں چہ ہستیں بلاہیں ارننگ کاں فیس بک۔ بلے بس فیس بک کو تو وت گوشگا کہ فیس بک کو واٹس ایپ ءِ جندے کہ بہائے زرتا، گڑا ایشی چہ علاوہ آ یکیں ایشی کہ اونر جندے نہ، جندے گنتی، ایشی چہ علاوہ فیس بک ءَ را پیسر ءَ واٹس ایپ ءَ دسترس نہ بوتا، رسائی نہ بوتا۔ فیس بک ءَ مطلب ساری ءَ کہ واٹس ایپ زرتا 2014 ءَ، آ ٹائم ءَ من خیال ءَ ایشانی ایگریمنٹ بوتا، ما انچیں چیزے ونتگ ءَ کہ ما استے پرائیویسی ءَ ایڈورٹائز ءِ واسطہ یوز نہ کنیں، مطلب واٹس ایپ ءِ ہرچی کہ پرائیویسی استاں، ایشاں ما ایز اے ایڈورٹائز یوز نہ کنیں۔ نوں مطلب ہمے ایشانی چی بوتا، نوں 2016 ءَ پدا فیس بک ءَ استے وتی پالیسی چینج کتاں کہ ما واٹس ایپ ءَ چہ استیں پرائیویسی پالیسی ءِ ڈیٹا یوز کنیں، ایز ایڈورٹائزمنٹ ءَ لہتے ڈیٹا یوز کنیں۔ نوں 2021 اتکا گڑا ایشاں وتی ڈیٹا بڑھائینتگاں۔ اگاں ڈیٹا آنی توکا ما گپ بجنی، موبائل ءِ آئی پی ایڈریس ایں۔ اے چیا گشانی ما مثالے بدیاں کہ موبائل ءِ آئی پی ایڈریس ءَ چے کناں۔ نوں موبائل ءِ آئی پی ایڈریس ءِ ضرور چی گوشنت ڈیٹا ءِ زورگ ءِ مقصد اش ایں، بسمجھ کہ ما یک ایپل موبائل یوز کنگا آں۔ نوں فیس بک و نزاں ما کجام موبائل یوز کنگا آں نا، موبائل ءِ آئی پی ایڈریس ءَ زوری یا موبائل ءِ نام ءَ، موبائل ءِ ڈیٹا ءَ زوری، من بسمجھ کہ فیس بک، چی گوشنت ایپل موبائل یوز کنگا آں۔ نوں منارا موبائل ءِ واسطہ استیں بسمجھ کہ چارجر لوٹی یا ہیڈ فون لوٹی۔ نوں پدا گڑا فیس بک ہمے کہ انفارمیشن ہمے ڈیٹا ءَ زوری گڑا منی دیما استیں آئی فون ہیڈ فون کاری۔ اگاں آئی ءِ کرا اے ڈیٹا مہ بی، ما اگاں سیمسنگ یوز کناں گڑا سیمسنگ ءِ جاگہ ءَ پدا آئی فون ہیڈ چی یے بیاری گڑا ما آئی ءَ بہا نہ زوری نا۔ من پدا ہمے آئی فون والا ہیڈ فون یا چارجر بہا زوری، پرچا کہ اے ڈیٹا استیں مئے سائیکی ءِ زانگ ءِ واسطہ کہ مئے انٹرسٹ چی ءِ توکا ایں۔ نوں ہمے چیز ءِ واسطہ استیں گوشت کنی۔ اے ٹی وی چینل ءَ پرچا چو ایشرا ایشو ءَ را ہائی لائٹ کرتا اور مطلب مہلوک ءَ چو کنفیوز کرتا؟ ہاں، ایشی ءَ من گوشگ لوٹیں، انی اگاں بچاریں، آپریٹنگ سسٹمانی توکا یکے اینڈرائیڈ موبائل ءِ، یکے استیں چی گوشنت ایپل ءِ نا، آئی فون ءِ کہ آئی او ایس ما یوز کنیں۔ ایپل ءِ استیں رول سک سخت اینڈرائیڈ ءَ چہ۔ من بہ سمجھ کہ یک ایپے بنائینی، گڑا ما ہمے ایپ ءَ اینڈرائیڈ ءَ بھی پبلش کنی، آئی او ایس ءَ بھی پبلش کنی۔ اینڈرائیڈ ءِ توکا ما ایپ ءَ را پبلش کو، کمو چینجز کو، آئی ءَ منی ایپ ایکسپٹ کو۔ من نوں آئی فون ءِ توکا پبلش کنی ایپ اسٹور ءَ، ایپ اسٹور من تقریباً ریویو کنت، کسان کسان چیزے ریویو کن، گوشی ایشی ءِ توکا چینجز بیار، اے پالیسی ءَ تو چیئے زورگ ءَ، ایشی ءَ چیئے زورگ ءَ، آئی ءَ وتی رول سخت کتگاں۔ گڑا منی خیال ءَ ایپل ءِ نوکیں ہمے چی اتکگ ءَ، فیس بک ءُ ایپل ءِ کمو چی یے بوتگ ءَ کہ فیس بک ءَ را استیں ایپل ءَ گوشتہ تو ہرچ کہ پرائیویسی پالیسی یوز کنگ ءَ، ایشاں استیں یوزرانی دیما بیار، پیش بدار کہ تو چی چی یوز کنگ ءَ۔ گڑا ہمے وجہ استیں فیس بک ءَ اے اسٹیپ زرتا کہ ما استیں اے تئی ڈیٹا یوز کنی ایڈورٹائز ءُ بزنس ءِ واسطہ۔ اگاں ایشی ءَ اے چیز مہ کتیں نا، گڑا بوت کن ایپل ءَ فیس بک ڈیلیٹ بھی کتگا، پرچا کہ ایپل انچو کہ سختی کنگا ایں، سک باز ایپ اے وڑ در کتگ انت کہ تو یوزرانی پرائیویسی پالیسی پیش نہ دارگ ءَ۔ اچھا، اے مطلب تو گوشگ ءَ کہ اے پرائیویسی پالیسی کہ پیش بوتا، پشت ءِ جاگہ یا دگہ جاگہ یا، اور پدا انو ایپل ءِ مجبوریاں چہ پدا ایشی کہ مخلوق ءَ پبلک کرتا حال دئیگ ءَ ایں۔ مطلب ایپل ءَ زیادہ سختی کتگ، گڑا ہمے وجہ ءَ دیما آرتگ۔ دے چو پرائیویسی پالیسی اگاں واٹس ایپ ءَ برو ءَ سک باز دانکہ تئی وائی فائی راؤٹر ءَ بھی تئی ایکسس کنگ ءَ۔ نوں بہ سمجھ کہ اگاں تئی لوگ ءَ دگہ مردمے بھی نشتہ، آ اگاں فیس بک ءَ یوز نہ کنگ ءَ، دگہ براؤزنگ یوز کنگ ءَ، آ چی گوشنت فیس بک ءِ ایپ ءِ ذریعہ چہ تو دانکہ آئی ءِ براؤزر ءَ بھی زان کہ آ چی چیزے توکا انٹرسٹ ایں۔ نوں ہمے ایڈورٹائزمنٹ چیزاں ہمشین دیما کاری۔ دگہ یکے فرض کن ما فیس بک ما نہ کنگا آں، فیس بک، واٹس ایپ ایشی چہ پیسر من ادا تصویرے کشاں، پکچرے کشاں، فوٹوے کشاں، گڑا ایشرا پدا واٹس ایپ ءَ راہ دیاں یا من وتی لوکیشن ءَ واٹس ایپ ءَ راہ دیاں، گڑا ایش آلریڈی ایکسس نہ بوتہ بزاں ایشی اے تھرو ءَ چہ پیسرا؟ لوکیشن ءِ حساب ءَ گوشگ ءَ، مطلب انی مارکیٹنگ ءِ حساب ءَ اگاں من گوشیں تو بہ سمجھ کہ یک فوٹوے کشتہ یا واٹس ایپ ءَ راہ داتا، نوں پدا تو یک لوکیشنے ءَ یا چیا ءَ، گڑا ہما لوکیشن ءِ نزیک ءَ تئی کہ ایڈورٹائزمنٹ یا مارکیٹنگ ءِ چیزاں ہما لوکیشن ءَ کاری، ہمے وجہ ءَ تئی استی لوکیشن ایکسس کن۔ ہاں، مطلب ایشی منی گوشگ ءِ مطلب ایش کہ اے و پیسر بوتا و نا ایکسس آئی من لوکیشن ءِ و اے چیزانی کہ ما اگاں واٹس ایپ پر پرمیشن نہ داتا، بلے یک فوٹوے کشتا راہ داتا یا وتی لوکیشن کشتا راہ داتا واٹس ایپ ءِ تہا، گڑا آؤ، اے چیز بوتگاں، لوکیشن چیز نوں واٹس ایپ چو اگاں ما پشتا چی بچاریں، بوت کن فیس بک و ساری ءَ چہ ہمے ڈیٹا سجنا ایکسس کنگا ایں، سجنا چے کنگا ایں، نوں ہمے وجہ ءَ ہمے دیما اے چیز آرتگ انت کہ ایپل ءِ وجہ ءَ و آئینی پالیسی ءِ وجہ ءَ کہ مطلب من اے چیزا یا کہ تئی لوکیشن ءَ یا دگہ تئی استیں یوزر انٹریکٹ ءَ یا درستی چیزا من ایکسس کنگا، یعنی ایپل ءِ و ہمیشی ءِ مطلب سختی ءِ وجہ ءَ آرتگ انت۔ فیس بک یا کہ واٹس ایپ، ہمے درائیں ایپ بہ باں، اے وتی ہمے یوزرانی ہمے پرائیویسی ءَ چہ حد تک سیکریٹ یا سیف داشت کرت کناں؟ باقی یوزرانی اگاں پرائیویسی ءِ گپا جنیں، یوزرانی بہ سمجھ کہ ہمے کہ ڈیٹا، چیٹ، فوٹو یا اے چیزاں، اے چیزاں و آ ضرور سیکیور کناں، پگا ہرچہ کہ یک کمپنی اگہ اے چیزاں کہ سیکیور مکن گڑا بزاں آ کمپنی و زاں ما سک لوس ءَ رویں نا۔ مطلب آ کمپنی فل ختم بی، انچو کہ فیس بک ءِ منی خیالا ہمے مسئلہ بوتگ اتاں، چے گوشنت ہمے پولیٹکس وغیرہ یعنی اشانی، اشاں منی مطلب ہمے ڈونلڈ ٹرمپ ہمے ٹائم الیکشن ءَ پیداکا، اشانی بھی سک باز ہمے وڑی چیزے بوتاں کہ فیس بک ءِ مارکیٹنگ ءِ ذریعہ استے ڈونلڈ ٹرمپ ءِ ووٹ بارے زیادہ بوتگاں، چے بوتگاں، اے وڑی چیزے بوتگ، اشانی منی خیالا نیٹ فلکس ءِ یک بلائیں سیریزے بنتگا، بلے اے وڑی ءَ و چے نہ کناں، ہما کہ مین چیٹاں یا فوٹواں یا چیزاں، اے چیزاں و اگاں کمپنی بکاں و کمپنی ءِ جند چی بینا، ضرور آ و ایشاں سیکیور کناں۔ نوں آ بس مارکیٹنگ ءِ واسطہ ہمے چیزاں یوز کناں کہ کسانیں، مطلب کسانیں نیاں، بزاں تئی لوکیشن، تئی ہما یوزر انٹریکٹ یا تئی مطلب سائیکی ہمے چیزاں بس لوٹاں، باقی آئی ءَ تئی چیٹ و فوٹو اے وڑی چیزاں و کار نیست ایں۔ گیشتر ترا براؤزر سیف داشت کرت کناں یا کہ ایپ؟ چونکہ انچو کہ تو گپ ءَ ات کہ چوشاں ایپل ءِ گیں، ایپل اور گوگل ءِ، ایشانی تہ فرق چی ایں؟ براؤزر بھی اگر بچارے وت یک ایپ ایں، انچو کہ گوگل کروم ایں، انگا سفاری براؤزر ایں، سفاری ءِ ہرچی کہ پرائیویسی پالیسی ایں، آ و ایپل ءِ گانا۔ نوں اگاں ایپل ءِ توکا ما دگہ براؤزرے انسٹال کنی، مثلاً ہمچ کہ گوگل کروم انسٹال کو، کروم ءِ پدا وتی پرمیشن ایں، نوں کروم پدا وتی پرمیشن الگ زوراں بی۔ نوں بوت کن براؤزر پدا دگہ ایپ ءَ ایکسس کت کناں یا ہما ایپ ءِ ہما کہ پرائیویسی پالیسی ایں، آ ایپ ہمے براؤزر ءَ ایکسس کت کناں۔ بسمجھ کہ من نوں گوگل ءِ توکا شتوں، منارا بسمجھ ورگے ورگی ایں یا من برگرے زورگی ایں، من لکھی KFC، browser ءِ توکا کہ من KFC لکھ کے سرچ کو، پدا من لتے مطلب نیم گھنٹے بعد پدا من روگوں فیس بک ءِ فیڈ ءَ وزٹ کنگوں، فیس بک ءِ فیڈ ءِ دیما KFC ءِ چیزے کیت ایں۔ نوں بزاں بوت کن ہمے کہ فیس بک ایں، آ براؤزر ءَ ایکسس کت کن اور براؤزر یا فیس بک ءَ ایکسس کت کن یک دومی ءَ۔ مطلب اے چیز و ہست بوتا پیسر کہ یک ایپ دومی ءِ تہا کدی بلوٹتگ شت کرتگ کرتا براؤزرانی وجہ چے؟ آؤ، اگاں وتی پرائیویسی پالیسی توکا ہمے چیز لکھتا کہ میں اے وڑ، اے وڑ اے چیز واسطہ کت کنی، اگاں آئی ءَ را الاؤ یا او کت کنت ڈائریکٹ۔ گڑا اشتہاراتانی کہ گپ ایں، گڑا اشتہاراتانی گپ بھی کہ عموماً فیس بک اشتہارات واسطہ ایں، بلے دومی نیمگا ما چاراں کہ انو نوکتریں گپے زی کہ امریکہ ءِ صدر ڈونلڈ ٹرمپ ءِ اکاؤنٹ ءَ را ڈی ایکٹیویٹ کو، بند کو۔ نوں جی ہاں۔ آئی 88 ملین آئی فالوور اتاں۔ نوں اگاں تو چی گوشے گڑا ایش نقصان نبی آئی ءَ را کسے بلاہیں یک لاسے کنگا؟ اے استے ٹویٹر ءِ توکا منی خیالا ٹویٹر استے ڈونلڈ ٹرمپ ءِ ہمے کہ اکاؤنٹ ایش سسپینڈ کو، ہمے وجہ سسپینڈ کو تے کہ منی خیالا ڈونلڈ ٹرمپ ءِ ریلی در اتکگا و ایش امریکہ ءِ لتے حالات خراب اتاں۔ نوں ہمے وجہ چے کتے کہ ڈونلڈ ٹرمپ استیں، مطلب وتی ٹویٹر ءِ ذریعہ ہمے کہ 88 ملین چیاں آئین استیں گوشگائیں کہ شما ڈنا درائے، ہڑتال بکنے، چیز بکنے، اے یک وائلیشن بیگیں۔ نوں ہمے وجہ استے ٹویٹر آئی ءَ را سسپینڈ کو، بلے ٹویٹر استے خالی ڈونلڈ ٹرمپ سسپینڈ کتا نا، نوں ہمے 88 ملین و وتی ٹویٹر یوز کنگا یا آ دگرانا فالو کنگا۔ ادا وا من خیالا آئی بزنس لاس نہ بیگیں۔ آ انگا وتی کمپنی نام شتر شتر چے کنگا کہ استے ما یک بلائیں پریزیڈنٹ سسپینڈ کتا، منی پرائیویسی پالیسی چو سخت۔ اچھا جی، چراغ ما تئی ایشانی سر گپ کناں پدا کمو، بلے ما نوں دگہ یک بازیں سنگتاں مارا جست کناں تو وت وش گپ جوڑ کرتگا۔ نوں بازیں سنگتانی گوشگ ایش کہ وش گپ پچ نہ بیتیں، اور آئی یک ایش کہ ہمیشی کیپیسٹی چیکس ایں، آیا وش گپ واٹس ایپ ءِ وڑیں ایپے ءِ کساس ءَ یا جاگہے بوت کرت کن، ایشی بارے کمو چے سرپدی دئے؟ باقی شمس اگاں ما گپ بجنیں شروع ءَ چہ، مطلب ما وت یک I T student ہاں، ما وتی گریجویشن ہم کمپیوٹر سائنس توک کتا، وتی ماسٹر ہم انفارمیشن ٹیکنالوجی توک کتا۔ مطلب منا شروع ءَ چہ شوق ہے کہ اے وڑیں ایپ یا اے وڑیں چیزے، اے وڑیں بہ بنائیں، آئی توکا بسک۔ ما مطلب شروع ءَ اگاں بچاریں، ما ہما ٹیم با تقریباً من و عمران بلوچ ءَ فیس بک ءَ ہستیں یک چیزے بنائینتگا balochbook.com۔ پدا ایشی ءَ بعد منی خیال ءَ پاکستان ءَ یوٹیوب بلاک بوتگا، ما ہستے وش ٹیوب ءِ نام ءِ سرا یک چیزے پچ کتگا۔ نوں مطلب بس ما نزانیں، مارا یک شوقے ہستیں کہ ہرچ وڑے ایپے ما آئی ءَ بلوچی شکلے بدییں، مطلب بلوچی رنگے بیاریں۔ نوں واٹس ایپ بھی ہستیں، چے گوشنتے، وش گپ بھی ہستیں، کسانیں اسٹارٹ اپے مئے۔ اور وش گپ ءَ ما ہستے 2014 ءَ اے بنائینتا بوتا۔ ہمے ٹائم ما رشیا ءَ وانگا اتوں، گڑا منی گریجویشن ءَ چہ لہتے ماہ ساری من گڑا مطلب منا فری ٹائم ملتگا، گڑا ما وش گپ ءِ سرا کار کو۔ شروع ءَ ہستیں وش گپ ہمیشی کہ سرور و چیز ہستیں ٹیلی گرام، اگر ٹیلی گرام ما بچارے، ٹیلی گرام یک اوپن سورس ہے، اوپن سورس بہ سمجھ کہ ہمیشی گوشن کہ ہما کہ مطلب آئینی سورس کوڈ و چیز اوپن با، مطلب ہرچی کہ ڈیولپر ہستاں، آ بیایاں شے یوز بکناں، دگہ رنگی بدیاں، دگہ فیچر بدیاں۔ گڑا وش گپ ما ہمے ٹیلی گرام بیسا چے بنائیت، مطلب ٹیلی گرام ءِ فورک ورژن ءَ گوشت کنی، فورک ورژن کہ مطلب آئی ءَ الگ کسٹمائز کنی۔ گڑا آ ٹائم باسے سرور چیز ٹیلی گرام ءَ گتاں۔ نوں منی خیال لہتے ٹائم ءَ بعد پاکستان ءَ ٹیلی گرام بلاک بو، گڑا ہرچی کہ مئے یوزر اتاں 40,000 یوزر، گڑا بلاک ءِ وجہ چہ کم بوتاں۔ پدا ایشی ءَ بعد گڑا واٹس ایپ ءَ رستیں ما چینج کو الگ کسٹم شکلے ءَ، مطلب الگ سرور، سوری، واٹس ایپ ما گوشگاں وش گپ ءَ را۔ نوں وش گپ ءِ ہستیں انی سرور ما زرتا گوگل ءِ سرور، گوگل کلاؤڈ ءِ۔ گوگل کلاؤڈ ءَ چہ مطلب پے کنے تو وتی سرور زورے اور وائس ءِ واسطہ ما الگ است سرور یوز کنگا، آئی ءَ را بھی ہم پے کنے۔ نو اے بسمجھ کہ وشگپ ءِ کسانیں اسٹارٹ اپے، ما یک اسٹارٹے کتا اور سیکیور یا سیکیور ایں۔ نو مرچی ما لہتے پوسٹ دیستگا کہ مردم دیگا اتاں کہ واٹس اپ سیکیور نہ ایں، بیائے وشگپ یوز کنے۔ گڑا ما ایشی سرا فیس بک ہم پوسٹ کتگا کہ اگر شما واٹس اپ ءَ گوں وشگپ ءَ کمپیئر کنگے، گڑا ادا شما سک غلط ئے، پرچہ کہ واٹس اپ و سک سیکیور ایں۔ اگر وشگپ ءِ مقابلہ کنی، وشگپ یک کسانیں اسٹارٹ اپے، نوکی ما اسٹارٹ کتا، بوت کن یک مزنیں کمپنی بلوٹی ایشی ڈی ڈوس کت کن، مطلب بند کت کنتے۔ اور مطلب کہ بسمجھ کہ گوگل ءِ سرورے، بلے ما یک مزنیں چیزے گوں نظر، نو اگر تو یک مزنیں کمپنی پچ کنے، مزنیں ڈیٹا سرورے زورے، ہمیکا زیادہ پیسہ لوٹی آئی واسطہ، ہمیکا وائس ءِ واسطہ، ہمیکا زیادہ چیز لوٹی۔ نو واٹس اپ وشگپ ءِ توکا استیں ما اینڈ ٹو اینڈ انکرپشن، اے چیز استیں، بسمجھ کہ اینڈ ٹو اینڈ انکرپشن ما ہمائی ءَ گوشیں کہ من بسمجھ کہ وتی سنگت ءَ را میسجے را دیگاں، ما لکھی سلام تو چون ئے؟ نو سلام تو چون ئے لکھ ئے، یک برے روت سرور ءَ، اے استیں انکرپٹ بھی، مطلب ایشی یک کوڈ ورڈ ءِ توکا بھی انکرپٹ، انچو کہ MD5 ایں، SHA-1 ایں، ما ایشی توکا الگ انکرپشن ایشی یوز کنوں، ایک انکرپٹ بو سرور ءَ ایر بھی، نو پدا ایشی بعد ڈیکرپٹ بھی، نو استیں منی سنگت ءَ رسی گوشی سلام تو چون ئے؟ نو پدا آ میسج را دے، پدا کہ سرور ءَ ہمے وڑ انکرپٹ و ڈیکرپٹ بھی، مطلب اے ڈیٹا ایشی توکا سرور ءِ توکا سیکیور ایں، ایشاں ما استیں انکرپٹ و ڈیکرپٹ ڈائریکٹ کت نہ کن، اے نو ہمے سسٹم ءَ چہ استیں انکرپٹ و ڈیکرپٹ باں۔ بلکہ من لہتے ٹیکنیکل حساب ءَ گوشگاں، بے بخش منارا کہ نو ہرچ مردمے کہ سمجھیت گڑا نو ٹیکنیکل چیزاں ٹیکنیکل گوشگی نا۔ چراگ، دومی ایپانی تہا چو کہ سگنل ایں، ٹیلیگرام ایں، وائبر ایں، ایشانی تہا کجام ایپ گیشتر سیف تر ایں؟ باقی انی اگاں ما بچاریں، انی کہ 2021 ایں، سک باز ایپ استاں اور انی کہ واٹس اپ ءَ ہمے چیز بو، ایشی ءَ بعد گڑا سک باز مردماں ٹویٹ ہم کو، انچو کہ ایلون ماسک ایں، ایشی ءَ ہم وت ٹویٹ کتگا کہ استے شما سگنل یوز بکنے۔ سگنل استیں یک مطلب نان پرافٹ اور انڈیپینڈنٹ نان پرافٹ آرگنائزیشن ایپے بنائینتگینی۔ اے ایپ بسمجھ کہ ہچ ایڈورٹائز نہ کن۔ اینو ای مطلب کہ فنڈ جنریٹ کن، فنڈ ءِ ذریعہ چہ استی ایپ چلگائیں۔ اے ایپ ءِ من گپ ءَ جنی کہ اے ایپ استیں انچو کہ واٹس اپ ءِ ہمے کہ ڈیولپر اتاں، بران منی خیال ءَ کہ نام ات، اے استیں ہمیشانی بنائینتگیں ایپ ایں، انچو کہ 2016 ءَ آئی استیں سگنل؟ سگنل ءِ۔ او واٹس اپ ءِ ڈیولپر استاں بران ایکشن او جان کوم نام ات، ہم بران ایکشن ءَ استیں اے ایپ پدا بنائینتا۔ ایشی اسے 2016 فیس بک ءَ چہ ریزائن کو اور ایشی بنائینت۔ نو اے ایپ استیں انچو گوشیں درساں چہ سیکیور ایں۔ اے استیں اینڈ ٹو اینڈ انکرپشن ایں اور ایک پرمیشن بھی نہ لوٹی اور ہمے کہ تئی ڈیٹا ایں، اے ڈیٹا خالی ایپ ءِ واسطہ یوز باں، ایڈورٹائز ءِ واسطہ یوز نہ باں۔ نو ہمے وجہ ایشی زیادہ سیکیور گوشگا۔ مطلب، تئی گوشگ ءِ مطلب ایش کہ سگنل شہ ٹیلیگرام و شہ ایدگہ ہر چیز ایپاں شہ چہ گیشتر سیکیور تریں۔ سیکیور تریں، بلے اگاں فیچر ءِ حساب ما بگوشیں، منی خیال ءَ فیچر ٹیلیگرام ءِ زیادہ تراں اور ہر ایپ ءِ وتی وتی الگ فیچر آں۔ اور سگنل ءِ منی خیال ءَ ایک زیادہ فیچر نہ آں، بلے سگنل ءِ توکا اگاں واٹس ایپ ءِ توکا تو 250 مردم ءِ گروپ بنائینت کنے، تو استے سگنل ءِ توکا منی خیال ءَ 160 مردم ءِ گروپ بنائینت کنے، بلکہ دیمتر بہ بڑائیننتے۔ اور دو ہاں، چراگ، ادا کہ ہمے امریکہ ءِ تہ فرض کن ما دیستہ کہ ادا فیس بک ءَ یکی ما سرپد باں کہ شاید اے ہمے کہ نوکیں پالیسی آں ایشی کہ دئیگا انت، بزنس ءِ ہمے اشتہاراں کہ شما گوشگ ءَ، یک وجہ ایش بوت کرت کہ فیس بک ءِ ہما گراؤنڈ ءَ مزید تالان تر کرت کن ایدگہ ملکانی تہ ہر جاگہ، چونکہ ادا امریکہ ءِ تہ ما استاں کہ امریکہ ءِ تہ انچو کہ ما شما گندیں ادا باز ایپ اَنت، یکے فائیو مائلیج ایں، یکے مطلب فیس بک ءِ جند ایں، یکے دگہ بازیں کہ تو آیانی سرا خریداری کنے، سامان زورے بہا و ایشا، چونکہ ترا گیسے ہم زورگی ایں، ترا ہم درسی، موٹر سائیکلے ہم زورے، ہمے فیس بک ءَ سرچ کنے، ایون کہ ڈیٹنگ سائٹس بھی استاں، ایون کہ ایشانی مذہبی سائٹ بھی استاں، ہر چیزے الگ الگ پورشن داتا کہ فیس بک پر سب تئی بزنس ہم کنگا ایں، ترا مطلب ترا چیزے بہا کنگی منا، ما فیس بک ءَ دیاں نے، مارکیٹ ءِ سرا آ دنت۔ ایشی واسطہ ہوں ظاہر ہے منی اوورآل ڈیٹا لوٹی کہ منی انٹرسٹ چی ایں، منی ضرورت چی ایں، ایش ایں۔ ہمے چیز پاکستان ءَ یا ایدگہ جاگہ ءَ ہستیں کہ مارکیٹنگ کنگ ءَ فیس بک اے وڑا انی یا کہ ایدگہ گلف ملکاں؟ باقی اگاں پاکستان ءَ ما گپ بجنیں، پاکستان ءَ منی خیال ءَ انگا اے کہ ڈیجیٹل پیمنٹ سسٹم اے انگا نیتکا اور ایک چے نہ بیگا ایں۔ باقی اگاں ما انڈیا ءِ گپ بجنیں، انچو کہ انڈیا ءَ ما بچاریں واٹس اپ ما کہ امریکہ ءَ یوز کنگا، ادا بھی استیں واٹس اپ ءِ توکا پیمنٹ ءِ آپشن نیتکا۔ انڈیا یک بلائیں آبادی اے، انڈیا ءِ توکا استے واٹس اپ ءِ توکا ذریعہ چہ ما استے پیمنٹ کت کنیں۔ باقی پدا فیس بک ءَ ما کائیں کہ پاکستان ءَ مطلب چو یوز کت کناں، انچو کہ بہ سمجھ کہ منی فیس بک پیج استیں، ما اگاں پیج ءَ دکانی حساب ءَ یوز کنگاں، شاپنگ حساب ءَ یوز کنگاں، نو ما آ ما پیج ءِ پوسٹاں زوری، بوسٹ کنی۔ بوسٹ ہمیش کہ ما پیج ءَ استیں ایڈورٹائز کنی۔ نو منی کہ ہمے شاپنگ ءِ چیزاں است فیس بک ءَ، بزاں فیس بک ءَ را ما 5 ڈالر دات یا پاکستانی اگاں بہ سمجھ کہ 2000 روپی دا، ما وتی پیج ءَ ہمے چیشاں تے کہ من کہ ہمے گدام با کنگاں، اے استیں گد والا پوسٹ ما بوسٹ کو، نو اے استیں الگ الگ مردمانی کرا شو بی۔ نو آ مردم استیں اے چاراں کہ اے گد اے جاگہ بہا بیگیں، ہمیشی چی کلک کناں و بہا زورنت، نو ادا چی استیں منا فائدہ۔ ایشی چی بغیر ہمے آن لائن پیمنٹ چی بغیر ادا کہ انچو استیں فرض کن تو وتی یوزڈ موبائل بہا کنے، تو آئی فون زرتا تو باندا بہا کنے، پدا تو وتی دے فیس بک ءَ من چارنے منا ضرورت، من ترا پرسنلی کانٹیکٹ کناں تو کائے ہینڈ ٹو ہینڈ منا دے۔ او اے چیز منی خیال ءَ امریکہ ءَ من یتکگوں ادا استیں اور مارکیٹ ءِ نام ءِ سرا فیس بک مارکیٹ۔ منی خیال ءَ پاکستان ءَ انگا نیتکا، بلے رشیا ءِ توکا بھی ہما ٹائم وانگا بوتگوں، آ ٹائم نہ بوتا، بلکہ انی فیچر اتکا۔ بلے امریکہ ءِ توکا اے فیچر استیں کہ تو استیں وتی پوسٹ دے اور پاکستان ءَ گروپ ءِ حساب ءَ کنگا آں۔ فیس بک ءَ تو گروپ بنائینتگا، بائے سیل گروپ ایں۔ نو ہمانگو استیں گاڑی یے دیاں یا چیزے دیاں، اے چیزاں بہا کت کناں آ حساب۔ اچھا، دگہ یک گپے چراگ، مئے سنگتانی تہا اکثر ما گوشاں کہ ما عموماً ہمے گپ، ہمے انچیں حالے اشکناں، ما گنداں کہ بھی نیوز ءَ ٹی وی ءَ گپے جیا، گڑا ما درا خوف زدہ ایں، ماہے 10 روچ ءَ ایشاں پدا واپس کایاں ہمودے جمع باں۔ نو ہما تو ہما خاصیں سیکریسی چی چی نہ کنگی ایں کہ فرض کن بازیں سنگتاں مئے گرگ بوتگاں، کشگ بوتگاں، آئی ءَ موبائل ءَ وتی سم ءَ کشی کہ ما سیف اوں، باز وتی مطلب یک جاگہے رو لوکیشن دا، ہمے ڈیوائس تئی سیکریسی آں تئی دشمن جوڑ بی، یا کہ تئی موبائل سم تئی دشمن جوڑ بی، یا ہما ایپ کہ تو یوز کنگے آ تئی دشمن جوڑ بی، ہما چی انت، ہما طریقہ کہ آیاں مردم چی ٹیکنالوجی ءِ ہما چی گوشاں، ہما خفیہ جاسوسی گوشے شما، چی شما I T زبان ءِ تہا؟ مطلب پرائیویسی حساب ءَ تو گوشگے کہ مطلب آیاں گت مکننت، ایشی چی ہبرا سمجھے تو نو اگاں ما ایشی سرا گپ بجنی، پاکستان ءِ توکا اگاں ما گوشت کنی، پاکستان ءِ توکا مطلب گورنمنٹ ءِ بارے ءَ ما گپ کنی، پرچا کہ منی خیال ءَ پاکستان ءَ ٹیلی گرام من نزانی انی بلاک ایں نا، انچو گوشگا اتاں کہ ٹیلی گرام استیں سیکیور نہ ایں، بزاں چیانی واسطہ ٹیلی گرام بہ سمجھ کہ ہمے واسطہ ایں گوشت سیکیور نہ ایں یا مطلب چی ایں، پرچا کہ ٹیلی گرام ءَ بوت کن گورنمنٹ ایکسس کت نہ کن، نو بوت کن واٹس ایپ ءَ یک نہ یک وڑی ءَ بلکیں ایکسس کنگا ایں یا گندگا ایں، پر ہمے وجہ واٹس ایپ استیں آئیں بلاک نہ کتا، گوشی سیکیور ایں ایشی۔ نو دگہ ما گپ جت چی کنی کہ پاکستان ءِ توکا زیاتر مطلب یکے وتی ہمے سم ایں نا، تئی ہمے کہ نیٹ ورک ایں، آ ایپانی توکا ہمے چیز ءَ ایکسس کت نہ کناں، تئی ہمے سم ءَ وتی نیٹ ورک ءَ و ایکسس کناں، نو ہمے سم ءِ ذریعہ چہ تو واٹس ایپ چلائینگا یا دگہ ایپ چلائینگا۔ نو مطلب مین تئی ہما نیٹ ورک کہ ہما گورنمنٹ ءَ گون ایں یا چیا، گڑا ہمائی ءَ چہ استیں آ مردماں چارت کناں یا کہ ہمے مطلب سم گوشت کنی ءَ تئی ہمے کہ موبائل ٹاور ایں۔ ہمے ساری ءَ کہ تو گپے جا کہ ٹویٹر ءَ وتی پالیسی بنیاد ءِ سرا مطلب سپر پاور امریکہ ءِ پریزیڈنٹ ءَ را بینڈ جا درکو۔ گڑا ہمے کہ وائلیشن ءَ کہ مردم ءِ مطلب مردم نازانتی ءَ چہ کنتش، مردم ءِ مطلب چوشاں زندگی ءَ اوں گوازینت کرت کناں، مردم ءَ را مسنگ کرت کناں، بازیں چیز باں۔ نو ایشانی تہ انچو کہ فیس بک ءَ اسپیشلی کہ مئے بلوچ گیشتر فیس بک ءَ کار بندگ ءَ آں۔ فیس بک ءِ تہ ہما چیز کجام کہ آئی مئے ورنا احتیاط بہ کناں، فرض کن تپنگ ءِ پوٹو، ہون ءِ پوٹو، ایشانی تہ کجام کہ تہ آ ٹوئیں وائلیشن ءَ کہ تہ آئی سر مصیبت جوڑ بی۔ فیس بک ءِ توکا مطلب اگاں تو چی ہم بچارے، فیس بک ءِ توکا ہرچ وڑیں مذہبی حساب ءَ مطلب آیاں داتگاں کہ تو ہیٹ اسپیچ کت نہ کنے یا کہ ہمے تپنگ ءِ پوٹواں چیزاں ایشاں دات نہ کنی ءَ۔ باقی من کل سک بازانی دو روچ ساری من دو سنگت میسج کتگ، منی است انسٹاگرام ڈسیبل ایں، پچ نہ کتا۔ من گو تو پوٹوے یا چیزے یا ایوڑینے داتا یا بوتکاں یا انچیں ویڈیو آں چیزاں آیانی دل ءَ اے ویڈیو سک شر آں، مطلب چی آں، بلے آ کہ وتی اکاؤنٹ ءَ پوسٹ کننت، نو اکاؤنٹ حساب ءَ وائلیشن بی، آئی اکاؤنٹ بی ڈسیبل۔ نو بزاں تو ہما اکاؤنٹ ءِ پرائیویسی و پالیسی آں، مطلب ہما پالیسی آں چارے کہ تو اے وڑیں اے وڑیں چیز اے سوشل میڈیا شیئر کت نہ کنے۔ نو آ ہما وڑیں تپنگ یا اے وڑیں چیز شیئر کنن، گڑا آیانی اکاؤنٹ استے بینڈ باں۔ دگہ ما گپے جنگ لوٹاں، بلوچانی توکا خاص کر مطلب مئے انچو کہ سوشل میڈیا یوز کناں یا کہ فیس بک بی یا انسٹاگرام بی، نو مئے کرا شروع ءَ چہ استیں، بہ سمجھ کہ یک مردمے انسٹاگرامے بنائینی، آ رو یوز کہ بنائینگ ءِ واسطہ انسٹاگرام ءِ ای میل لوٹی۔ نو مئے کرا استیں، آ نزاناں کہ شروع ءَ استیں ما وتی ای میل بنائینیں، پدا برویں استیں سوشل میڈیا یا انسٹاگرام ءِ اکاؤنٹ بنائینیں۔ نو ای میل ءِ واسطہ مطلب من بسمجھ کہ منی سنگتے آ کہ سوشل میڈیا نہ زان، آ روت چی انسٹاگرام اکاؤنٹ بنائینی، آستے انچو پہ دیمے ای میل دنتے۔ آئی ءِ ای میل نہ، آئی ءِ بزاں نام رفیق ایں، آ وسرت rafiq12345@gmail دنتے، اکاؤنٹ بنے، انسٹاگرام ءَ یوز کنگا ایں۔ نوں لہتے روچ بعد انسٹاگرام ءِ پاسورڈ بیال کت، گڑا انسٹاگرام بو بند۔ نوں کہ مطلب یا منا میسج کا سنگتے میسج کہ منی انسٹاگرام بند ایں، منی انسٹاگرام پچ بکن۔ تو کہ ای میل ءِ جند ءَ مطلب نزانے، ای میل ءَ شروع ءَ چے نہ کنے، گڑا ہمے وجہ تی انسٹاگرام یا سوشل میڈیا اکاؤنٹ بند بی۔ باقی ایشانی توکا سک باز مطلب استاں کہ انسٹاگرام یا فیس بک سیکیورٹی ءِ واسطہ انچو کہ ٹو فیکٹر اتھنٹیکیشن ایں۔ ٹو فیکٹر ہمیش کہ تو استیں، ایشی ءَ کہ آن کنے، تئی انسٹاگرام ءِ پاسورڈ اگر لیک بھی بی بی، یا کہ اگر تئی انسٹاگرام یا فیس بک ءَ ایکسس کنگ لوٹی، گڑا آئی ءِ نمبر ءِ سر استیں کوڈ کیت۔ نوں ہرچ مردمے کہ وتی انسٹاگرام ءَ یوز کنگ ءَ، باید وتی اوریجنل ای میل یوز بکناں، وتی ای میل ءِ پاسورڈ است چے بکناں اور ٹو فیکٹر اتھنٹیکیشن اے وڑی چیزاں آن بکناں۔ اچھا، تئی گوشگ ءِ مطلب ایش کہ اے ٹی ایم، شناختی کارڈ ءِ وڑیں چیزے، ای میل، انچو کہ زمین ءِ سر ڈن ءَ تو گردے، تئی پہچان ءِ واسطہ تئی اوریجنلٹی، تئی شناختی کارڈ لوٹی یا پاسپورٹ لوٹی، تئی تر پیش دارے۔ گڑا اے ہمے کہ فرض کن ای میل تو شے کہ تئی ہمے شناختی کارڈ تئی پہچان ایں۔ اگاں ایشی نقصانات چی آں؟ فرض کن میں کو اے وڑیں ای میل باندات روچ منا نقصانات چی آں ایشی منی؟ نوں ما ملک ءِ حساب ءَ گپ بجنی، ملک ءَ من کلا اگاں ما ادا امریکہ آئیں یا ادا ہر چیز ای میل ءِ ذریعہ چی بھی ما اگاں ہرچ کارے کنیں یا ما اگاں دکانے شاپنگ بھی کنیں، آ گوشی مطلب ما ترا یا وتی فون نمبر مان بکن، ای میل مان بکن، دیمے واسطہ ترا چی ملی، یا کہ ما آفس ءَ رویں گوشتی ای میل چی ایں، تی ہمیں ڈاکومنٹ پی ڈی ایف شکل ای میل ءَ کہتے۔ مطلب اے ڈیجیٹل ءِ واسطہ یک آئیڈینٹیفیکیشن یا تی اوریجنل ای میل بی بی ہر کسی۔ نوں پاکستان ءِ توکا اگاں یک کارے من کنائینگی ایں، ما رویں آئی ءَ را سجے ڈاکومنٹ ءَ دئیں، ایر کنیں سائن بکنیں یا چے بکنیں یا رشوت دئیں سائن بکن یا چیز بکن، آنگو مطلب ای میل چیز یوز نہ بی، آ کاغذ ءِ حساب ءَ یوز کنیں۔ دستی، ہاں۔ باید نوں ای میل ءِ ذریعہ یا وتی اوریجنل آئیڈینٹیٹی ای میل یوز بکناں۔ نوں ای میل ءِ توکا بھی سک باز کمپنی انچو کہ مانی من کلم بچار سجن شتر جی میل یوز بیگیں۔ جی میل ءِ توکا بھی سیکیورٹی آپشن است، انچو کہ ٹو فیکٹر اتھنٹیکیشن، اے درسیں چیز آن کت کنی او سیکیورٹی سب یوز کت کنی۔ چراغ بلوچ، دگہ یک گپے ما دیستہ ہر وھد ءَ کہ ہمے شمئے جند ءِ، شمئے ویب سائٹ بوتگاں، شمئے شر کرتگاں، پچ کرتگاں، یکے ما دیستہ بازیں ویب سائٹ بوتگاں، دگہ نامانی سر بوتگاں۔ پدا ما اینا چیزے وھد ءَ بعد سرچ کرتہ چارتگاں، ایش تیوگ ءَ چائنیز آں، مطلب بازیں پوٹو تئی ہمایاں جاگہ ہما فرض کہ بلوچی کلچر ءِ یا بلوچی دوچانی سر ءَ یا بلوچ ءِ سائٹ بوتہ شروع ءَ۔ بلے پدا تو ایشرا و چیزے وھد ءَ پچ کنے، اے چیز ہمایاں، بلے نبشتہ چائنیز ایں، گپ چائنیز ایں، درا چیز چارے تئی اے گار ایں۔ اے چی اے؟ ویب سائٹ ءِ اگاں ما گپ ءَ جنیں، ڈومین ءِ واسطہ، ڈومین ءِ توکا یکے و دو چیز اَنت، یکے یا تی یا ویب سائٹ ءَ را وائرس ءَ بگری، یا مطلب ہما چائنیز وائرس ءِ حساب ءَ، چائنیز حساب ءَ شو بی۔ دومی ایشی کہ بسمجھ کہ من یک ڈومین رجسٹر کتا، سپوز بلوچ ٹیک ما رجسٹر کتا، بلوچ ٹیک ما سک دیرے چلائینگا، سک دیریں، 2 سال، 3 سال۔ نوں منی ہمیکا یوزر ہم بزاں منتھلی یوزر بسمجھ کہ 1 لکھ آں، 2 لکھ آں، سجی یوزر ڈیلی آئیگا۔ نوں انچیں ٹائم یاد کہ من استیں وتی بلوچ ٹیک چلائینگ یل دات۔ نوں منی ڈومین بھی من پے نہ کو، ڈومین مطلب سالانہ پے کنگی آ من نہ کو، آ ڈومین شو منی دستا چے۔ گڑا دگہ کمپنی یے کہ ہمے ڈومین ءَ زوری انٹرسٹ حساب ءَ کہ اے ڈومین ءَ چکا یوزر بوتگاں منتھلی، چکا چے بوتگاں، یا چائنیز، زیادہ تر من دیستگاں چائنیز کمپنی استیں ہمے ڈومین ءَ زوراں اور پدا بسمجھ کہ من نوں بلوٹی لتے سال بعد پدا روی ہمے ڈومین ءَ سرچ کنی کہ رجسٹر ءِ واسطہ، من چاری ڈومین آلریڈی دگہ کے زرتا۔ نوں آ پدا استیں، پدا ترا بزاں ڈومین ءِ جند استیں، بزاں 12 ڈالر پر ایئر ترا ملی، اور آ پدا ترا آفر کا 5000 یا 6000 ڈالر بدے، نوں اے ڈومین ءَ بزور۔ زیادہ تر ہمے وڑے چے بنگو آ وتی استیں ڈومین بک کنو بزنس ءِ واسطہ۔ اچھا جوان، چراغ بلوچ، منتوار کہ تو وقت بازیں چیزاں سرپدی داتاں۔ ہر جستے کہ مئے ذہن ءَ است، بلے پدا ما ہمے جست ءَ کمو ریپیٹ کناں کہ یک برے پدا کہ ہمے پرائیویسی پالیسی کہ واٹس ایپ ءِ تہا ایں، اے آیا مردم واٹس ایپ یلہ دئیگی و تچگی ایں یا نندگی ایں؟ ایشی پدا ما گوشین تو خود، مطلب، اے اکرے مسئلہ ایں نا، اے پرائیویسی پالیسی ءَ۔ ما اگا واٹس ایپ یوز نہ کنیں، ما فیس بک یوز کنگا ایں۔ ما اگا فیس بک یوز نہ کنیں، ما انسٹا یوز کنگا ایں، انسٹا یوز نہ کنیں، ما ٹک ٹاک یوز کنگا ایں، ٹک ٹاک نہ کنیں، ما گوگل یوز کنگا ایں۔ اے درست ہم ہچ کارا کنگا ایں ایڈورٹائز واسطہ۔ اور مطلب مئے پل سائیکیانی سمجھگا ایں، اگا گوشگا ایں کہ دیما ہر چیز اے آئی بی یا دیما مارکیٹنگ بزنس ہمے چیز دیما باں۔ اگا ما ایشاں مکنی بی، مئے استیں ہرچی کہ زندگی ہمے وڑ روگا ایں، اے چیز الم مارا دیما کنگی ایں۔ مطلب، ایشی واسطہ تچگی نہ ایں منی خیالا۔ اور اگر شما سگنل یوز بکنے انی، گڑا ہما مردم گوشی اوکے ما سگنل یوز کنی، ما کائیں سگنل ءَ سیکیور ایں، گڑا فیس بک ءَ ڈیلیٹ کنے، انسٹاگرام ءَ ڈیلیٹ کنے، ٹک ٹاک ءَ ڈیلیٹ کنے، درستی کہ ہرچی ایپ ہستاں درستاں ڈیلیٹ کنے، خالی سگنل۔ گوگل ءَ گڑا؟ گوگل ڈیلیٹ نہ بی، گوگل بی تی ایڈورٹائز۔ گوگل ءَ چی کشی، فیس بک ءَ چہ گوگل ءَ چی کشی بازیں چیزاں کہ تو گوگل ءَ سرچ کنے۔ او گوگل ءَ پدا وتی پالیسی ایں، گوگل ءَ تو کو اچھا، دگہ جستے انگت ترا کناں کہ فرض کن منی موبائل ءَ را ایپ مان نے، جی۔ فیس بک ایپ مان نے، من گوگل ءَ سرچ کنی، من پن سرچ کنی، قلم ءَ، من گوگل ءَ سرچ کنی، گڑا آیا ایش ہنگا منی مچنا پٹی درگیجی کہ منی انٹرسٹ چی ایں؟ فیس بک ءِ پالیسیاں تو بوان ئے، ہمے کہ واٹس ایپ والا ایں نوکی چی ایں، من گو فیس بک ہستیں، منی موبائل ءِ توکا فیس بک ایپ مان ایں۔ نو منی برات آنگو نشتہ، آئی توکا فیس بک مان نے، آ خالی براؤزر ءَ چہ ایکسس کنگے، بلے آئی ءِ انٹرنیٹ یکے نے، مثلاً مئے راؤٹر یکے نے، نو اے ایپ ہمے راؤٹر ءَ ایکسس کن، راؤٹر ءَ چہ ہستیں آ براؤزر بھی ایکسس بیگا ایں، مطلب کیچ ءِ حساب ءَ۔ نو ہما ایڈز ہستیں شو بیگو، مطلب تو قلم سرچ، قلم ایڈز کے تو جاگہ شتے دکان یا ہوٹل یا تو دشت نشت وائی فائی چلگیں، فری وائی فائی، تو تی وائی فائی کنیکٹ کنے، گڑا آیا دگری ادا تی بچنے تئی انٹرفیئر کرت کا، پترت کا؟ سک باز او، ہرچ کہ تو روے ایئرپورٹ آں روے، چیزا روے، ایئرپورٹانی وائی فائی درست ایکسس آں۔ مطلب ایک ایئرپورٹ سیکیورٹی واسطہ، چیزے واسطہ، ہرچ کہ فری وائی فائی بھی آوا زیادہ تر تو اگر مرچاں وائی فائی کنیکٹ بھی کنے، آ ترا گوشی وائی فائی سیکیور نہیں۔ مطلب اے فری وائی فائی یوز کنگے، آ درستیں چیزاں تی ایکسس کت کناں، تی کمپیوٹر توکا ہرچی ماناں چیزاں ہرچ کارے تو کنگے درست ایکسس بنتے۔ جی، منتوار واجہ چراگ بلوچ، شما آہتی مروچی مئے دیوانا۔ وار۔ منتوار شرفمنداں، شما گوشدارگا اتت کہ چراگ بلوچ ہمے گپا گوشگا کہ اے چوشیں ترسناکیں گپے نہ، اے فیس بک ءَ، واٹس ایپ ءَ اور اے ہمے ہاترا اے کارا کنگا ایں کہ تئی ایشارا گوں تئی پرائیویسی ءَ، گوں تئی چیٹ ءَ، گوں تئی فوٹواں، گوں ما چیزاں کار نے۔ اے تئی ہما مزاج ءَ، تئی تب ءَ یا نفسیات ءَ زانگ لوٹیت تانکہ ہم راستیں مردم ءَ را راستیں پروڈکٹ ءَ یا کہ راستیں چیز ءَ آئی کرا سر بکن تاکہ آئی بزنس دیم ءَ بروتیں۔ وہد ءُ پاس ہمدا آسر بئیگا انت، تاکہ دیمیں مراگش ءَ اللہ ءِ باہوٹ ءَ۔